بسم الله الرحمن الرحيم ٻيو جيڪو آهي اسان جو اهو آهي وري ڪن. ڪن کي انگلش ۾ ايئر چئبو آهي. ڪن جا حصا ٽي آهن. هتي حالي اسان 3 4 ڪلاس اسان شارٽ شارٽ پڙهنداسين. پهريون آهي ٻاهريون ڪن ايئر، ٻيو آهي ڪن، ٽيون جيڪو آهي انر ايئر، اندريون ڪن، انر ايئر. ٽي ڪن جا حصا آهن. هي صرف نالا هتي ياد ڪندؤ، هنن جي ڊيٽيل اسان وري مٿين ڪلاس ۾ پڙهنداسي. ٻاهرين ڪن جو ٻيو نالو پنا به اٿو، پنا يا پائنا جيڪو پڙهوس. ڪن صرف مئملس ۾ هوندو آهي. ٻين جانورن ۾ نه هوندو آهي، اهي جانور جيڪي کير ڏيندڙ آهن انهن ۾ هوندو آهي. اهو ڪنهن ۾ هوندو آهي؟ مئملس ۾ جيڪي کير ڏيندڙ آهن، اهو ڪن ٻاهريون ڪن آهي جيڪو هي نظر ايندڙ آهي، ٺيڪ آهي، ٻاهريون ڪن ۽ مڊل ايئر ۽ انر ايئر اهو سڀن ۾ هوندو آهي. ڪن جا ڪم، ڪن جا function of ear, M C Qs آهي ته ڪم جا ڪم گهڻا آهن. عام طور تي توهان ٻڌو هوندو ته ڪن جو هڪڙو ڪم آهي ٻڌڻ پر ائين ناهي ڪن جا ٻه ڪم اٿو ايم سي ڪيوز ياد ڪري ڇڏيو ڪن جا هڪڙو ڪم آهي هيئرنگ معنيٰ ٻڌڻ هڪڙو ڪم اهو اٿس ۽ ٻيو ڪن جو ڪم اٿو ڪرڻ کان بچائڻ بيلنسنگ باڊيء کي بيلنس ڪندو آهي جسم کي جڏهن تان شيء ڪري پئي آ، اها کڻو ٿا ته اتي ڪرڻ کان هي بچائيندو آ، يعني ڪرڻ نه ڏيندو، ڪرڻ کان، ڪرڻ کان بچائڻ. اصل ۾ ڪن ۾ جيڪو پاڻ هي پڙهون ٿا نه اندريون ڪن، Inner Ear، ٿيندو آ، جنهن جو نالو آهي سيمي سرڪيولر ڪئنال. سنڌي ۾ چوندا هئاسين اڌ گول واهه، اڌ گول واهه، هي جيڪو آهي کان بچائيندو آهي يعني جڏهن اسان ڪا شيء ڪري پئي آهي پوء کڻون ٿا نوڙون ٿا ته ان وقت ۾ هي ڪن اسان کي گريوٽي کان گريوٽي جي ڇڪ کان بچائيندو آهي جنهن جي ڪري اسان ڪرڻ کان بچي پوندا آهيون تنهن جي ڪري ايم سي ڪيوز ڇا ٿيو ڪن جا ٻه ڪم ٿي ويا ڪن جو هڪڙو ڪم آهي ٻڌڻ، ڪن جو ٻيو ڪم آهي ڪرڻ کان بچائڻ ۽ ٻي ڳالهه اها جيڪا توهان جي هن ڪتاب ۾ لکيل آهي ته هاٿيء جا وري ڪن ان کي گرمي پد مهيا ڪندا آهن يعني اهو هاٿيء جا ڪن ان کي وري سيء کان به بچائيندا آهن.